toutes et à tous. إذا مبدئيا أود أن أوجه تحية للسيدات والسادة. Tout comme mes collègues, je suis sincèrement heureux d'être présent ici aujourd'hui. إذا أنا سعيد جدا أن أكون بينكم اليوم. Et ce à double titre. وهو لسببين ربما. Le premier, Franck l'a dit, c'est parce que vous vous situez dans un moment exceptionnel de votre histoire. إذا السبب الأول وكما قاله زميلي فرانك هو لأنكم الآن تعتبروا في فترة ربما تعتبر انتقالية وتاريخية يعني بالنسبة لليمن. Et la deuxième raison est personnelle. والثانية هو ربما سبب شخصي. C'est parce que je suis déjà venu 2 fois au Yémen et que ce sont les Yéménites qui m'ont fait aimer votre pays. لأنني أتيت إلى اليمن مرتين قبل ذلك وهم اليمنيين الذين يعني جعلوني أحب هذا البلد. C'est donc pour cela que je suis heureux de témoigner devant vous aujourd'hui. ولهذا السبب أنا سعيد جدا أن أكون بينكم اليوم. Mon propos sera de 2 points principaux et un dernier sur les partis politiques. إذا ما طرحي سأقسمه إلى قسمين أو إلى نقطتين رئيسيتين. Ils relèvent tous de mon expérience en tant que jeune engagé en politique. وهي طروحة أنا ربما بنيتها وفقا لخبرتي أنا كشاب ناشط في العمل السياسي. Mes amis ont déjà dit beaucoup sur des aspects qui nous concernent tous. إذا أصدقائي أو زملائي تحدثوا عن مجموعة من النقاط ربما هي تخصنا جميعا. Donc je serai un peu plus direct. إذا أنا سأحاول أن أكون مباشر أكثر وبشكل أكبر. Le premier point de mon engagement que je voudrais partager avec vous النقطة الأولى من أطروحتي والتي أود أن أتشاركها مع الجميع est celui de l'engagement dans une association de réflexion politique. وهو الالتزام ضمن مؤسسة أو تجمع أو هو يسميها جمعية فكر سياسي أو تفكير سياسي. C'est une forme particulière d'association, mais aussi une forme particulière d'engagement politique. إذن هو شكل خاص جدا من أشكال يعني التجمعات السياسية ولكن هو أيضا وهو أيضا ربما شكل آخر من أشكال الالتزام السياسي أو الالتزام بالعمل السياسي. Le but d'une association de réflexion politique إذن هدف جمعية التفكير السياسي est de produire des idées هو طبعا إنتاج مجموعة من الأفكار et de faire des propositions aux dirigeants politiques. وطرح مجموعة من المقترحات إلى المسؤولين السياسيين. Quels que soient les dirigeants politiques, il n'y a pas de propositions spécifiquement pour tel parti ou tel autre parti. إذن هذه الأطروحات يتم وضعها وهذه الأفكار يتم اقتراحها لكل التجمعات السياسية دون اختلاف بين أي مجموعة وأخرى. إذن لكافة المسؤولين السياسيين. Il n'y a pas d'action dans un club de réflexion politique. إذن في هذه الجمعيات لا يوجد أنشطة سياسية بالمعنى المطلوب. L'action se passe dans un parti politique. إذن النشاط السياسي هو يقوم به الحزب السياسي. Dans des associations comme celle que vous connaissez, dont Éléonore a témoigné. الجمعيات السياسية التي تحدثت عنها السيدة إلينور. Mais en aucun cas dans un club de réflexion. ولكن في هذه الجمعيات أو النادي السياسي لا يكون هناك أي نشاط سياسي. Les clubs de réflexion traitent de sujets et de problèmes nationaux. النادي السياسي يتطرق أو يعالج مسائل وطنية تخص الجميع أو تخص العملية السياسية بشكل متكامل. Ils réunissent généralement des personnes qui ont une expertise, soit dans leur métier, soit personnelle sur un sujet. إذن هو يجمع مجموعة من الخبراء لديهم يعني خبرات معينة في مجالات معينة سواء كانوا هم أعضاء في تجمعات أو في أحزاب سياسية أو كانوا ربما مستقلين ولديهم وجهات نظرهم الخاصة. C'est un engagement qui est libre sur 2 points. إذن هو عبارة عن التزام حر بإمكاننا أن نقول ويرتكز على نقطتين. Le premier point de la liberté de cet engagement, c'est que ceux qui participent à ces associations النقطة الأولى التي تتعلق بحرية المشاركة في هذه النوادي السياسية هي peuvent le faire sur un sujet ou sur
tous les sujets. أن التفكير حول الموضوعات بإمكانه أن يكون حول موضوع واحد أو مجموعة مختلفة من الموضوعات التي تتعلق بالعمل السياسي. Le deuxième aspect, والمحور الآخر c'est sur l'adhésion. هو حول التزامك أو اندماجك في العمل السياسي. Les clubs de réflexion, les associations de réflexion إذن هذه النوادي السياسية أو هذه الجمعيات السياسية fonctionnent en fait avec très peu d'adhérents. هي تعمل ربما بعدد مشاركين أو أشخاص يعني بسيط جدا. La plupart des contributeurs أغلبية المساهمين فيها n'appartiennent donc pas à ces clubs. لا يعني ربما هم ليس جزء أساسي من هذا النادي. L'avantage que cela a pour les membres ou les contributeurs, إذن ربما الجانب الإيجابي بالنسبة لأعضاء هذه النوادي السياسية وأيضا بالنسبة للمساهمين فيها c'est de ne pas avoir de marqueur politique. هو أن لا يكون هناك ربما بصمة سياسية معينة يعني تؤثر على هذا النادي يعني أو بشكل خاص. Et donc de pouvoir travailler avec tous les partis dans cette association, mais aussi en dehors de cette association. وبالتالي فإن هذا النادي يعمل مع كافة التنظيمات والتجمعات والأحزاب السياسية دون أي اختلاف. Ces associations de réflexion sont, je dois l'avouer, actives surtout lors d'échéances particulières. Oui, pardon ? Oui, le comment ? Les associations de réflexion politique ont une activité très forte au moment, dans des grands moments politiques comme l'élection présidentielle ou l'élection إذن législative. لهذه النوادي دور كبير جدا ويكون لها دور يعني فعال جدا خاصة أثناء الأنشطة السياسية الكبيرة جدا مثلا الانتخابات الرئاسية أو الانتخابات البرلمانية أو غيرها من الأنشطة السياسية. Leur vie est donc conjoncturelle. إذن ربما ممكن نقول عليهم هو عبارة عن نشاطات ترتبط بفترات سياسية معينة. Et il y a aussi la question, comme Éléonore l'évoquait, la question de la durée. وهناك أيضا السؤال الآخر التساؤل الآخر وربما الذي طرحته السيدة إليونور وهو ديمومة هذه الجمعيات أو المؤسسات السياسية. Cet engagement dans un club est complémentaire de l'engagement dans une autre association ou dans un parti politique. إذن التزامنا أو وجودنا ضمن هذا النادي السياسي هو يعتبر يعني شيء تكاملي. يعني إن كنا مثلا أعضاء في جمعيات سياسية عملنا أو مساهمتنا في هذا النادي السياسي هو عبارة عن تكامل لعملنا السياسي في تلك الجمعيات الأخرى أو في الأحزاب السياسية. Mais en aucun cas, il y a l'obligation de faire partie d'un parti ou d'une association lorsqu'on appartient au club de réflexion. ولكن في نفس الوقت ربما عندما نكون جزء من هذه المجموعة مجموعة التفكير السياسي في نفس الوقت ربما نحن نتفادى أن نكون لدينا أي ارتباطات أو التزامات تجاه أي تجمعات سياسية. Le deuxième aspect dont je voulais vous témoigner, المحور الآخر والذي أيضا أحببت أن أتحدث فيه c'est l'action politique que les étudiants peuvent avoir au sein de l'université. هو النشاط السياسي للطلاب الجامعات أو للطلاب بشكل عام. Elle est fondamentale sur plusieurs aspects. إذن هذا النشاط هو مهم جدا لمجموعة من الأسباب. Parce que l'université est un lieu de formation. لأنه كما تعلمون أنه الجامعة هي مكان للتعلم كمان والتعلم. Parce que c'est souvent par l'université que naissent des mouvements politiques. وهو عادة من خلال الجامعة نحن نتعرف على التجمعات السياسية عادة. Et c'est par l'université que les idées nouvelles apparaissent. ومن خلال الجامعة تظهر هذه الأفكار الجديدة التي بإمكان أي شخص أن يتبناها لاحقا. L'enjeu de l'engagement universitaire, إذن التحدي فيما يخص الالتزام أو التزام طلاب الجامعة c'est de diffuser le savoir appris à l'université dans la société et de faire entrer le savoir de la société dans l'université. إذن الهدف طبعا من الدراسة الجامعية هو أن تكتسب معارف بإمكانك بعد ذلك أن تعكسها في المجتمع والعكس تماما هو أن تكتسب معارف من المجتمع وتعكسها داخل الحرم الجامعي. Enfin, c'est un véritable lieu d'apprentissage, d'action collective. إذن الجامعة هي تعتبر من
المؤسسات أو من الأماكن المهمة جدا التي يمكننا يعني أثناء وجودنا فيها اكتساب الكثير من المعارف. En France, dans l'université, et c'est la loi qui في فرنسا في الجامعة وهذا الشيء منظم بالقانون. Il y a un conseil d'université élu. هناك مجلس جامعة منتخب. Il y a aussi des conseils, pas de l'université, mais des départements, des facultés. Le conseil de la faculté de médecine, كما أن هناك مجالس تابعة لكل قسم من أقسام الجامعة، يعني كل قسم من أقسام الجامعة لديه مجلس خاص يتم انتخابه أيضا في إطار القسم. Les étudiants, ils sont élus comme les professeurs. إذن الطلاب يتم انتخابهم زيهم زي المدرسين. Et c'est donc ensemble, dans ces conseils, qui déterminent la politique de l'université. والجميع وفي إطار هذا المجلس مجلس الجامعة يكون بإمكانهم تحديد السياسات العامة المرتبطة بالجامعة. Ça permet pour les étudiants d'avoir toujours un dialogue avec la présidence de l'université. وهذا يساعد أو يعني يعطي الفرصة للطلاب حتى يكون لديهم نقاشات مباشرة مع رئاسة الجامعة. Et il est très important de toujours maintenir le dialogue, qu'on arrive à faire passer ses idées ou qu'on n'y arrive pas. وبالتالي من المهم جدا أريد أن أؤكد أن الحوار هو مهم جدا حتى نستطيع توصيل الأفكار التي نود إيصالها سواء وصلت أو لا، ولكن لابد من إدارة هذا الحوار. Quand les étudiants sont élus dans le conseil de l'université, إذن عندما يتم انتخاب هؤلاء الطلاب في مجلس الجامعة، ils ont aussi des opinions différentes entre eux. إذن هم لديهم أفكار مختلفة طبعا كل حسب وجهة نظره. Mais ils ne sont pas les représentants de leurs opinions individuelles, mais bien les représentants de tous les étudiants. ولكنهم لا يكونوا ممثلين فقط لأفكارهم الشخصية، وإنما ممثلين لمجموعات كبيرة جدا من الطلاب تكون هي التي انتخبتهم حتى يكونوا أعضاء في هذا المجلس. Ils ont donc intérêt à agir ensemble comme une seule personne, comme un seul corps. وبالتالي من مصلحتهم أن يكون عندهم ردود أفعال مشتركة حتى يكون ذلك الموضوع في مصلحتهم أكثر مما أنه يكون في مصلحة ربما الجامعة نفسها. C'est donc aussi l'apprentissage d'un dialogue avec les autres élus avec lesquels on n'est pas toujours d'accord. وفي هذه الفترة بإمكاننا أن نتعلم آلية الحوار مع الآخر. ربما قد لا نتفق كثيرا يعني أثناء الحوار، ولكن هذا يعلمنا آلية الحوار، كيف بإمكاننا أن نتحاور. Il faut par exemple s'entendre pour obtenir des locaux pour les élus ou les associations étudiantes. فمثلا لابد أن يكون هناك نوع يتم إدارة نوع من الحوار حتى مثلا يتم اختيار مكاتب أو أماكن يكون فيها تجمع لمثلا الطلاب أو للمنتخبين، الطلاب المنتخبين من قبل طلاب الجامعة أو المدرسين. Et les locaux sont d'autant plus importants qu'ils permettent de recevoir les autres étudiants. وأن يكون بإمكان أن تكون هذه الأماكن كبيرة بما يكفي ربما حتى تستقبل عدد كبير جدا من الطلاب مثلا الذين انتخبوا هؤلاء الأعضاء. Ce dialogue avec l'université entre étudiants et ses locaux. إذن هذا الحوار بين الطلاب والجامعة، الطلاب المنتخبين والجامعة، وبين الجامعة والطلاب، وأيضا بين الأعضاء المنتخبين. Sert souvent de base à un mouvement politique plus large qui sort de l'université. يمثل دائما قاعدة ربما لخلق حركة سياسية بعد ذلك بإمكانها أن تنعكس على الخارج. Et c'est comme ça que des étudiants qui ne partagent pas forcément les mêmes idées s'engagent, vont manifester sur des questions qui les concernent en dehors de l'université. وبهذا الشكل بإمكان مجموعة من الطلاب حتى وإن كانوا لا يتفقون في الأفكار ربما أو في التوجهات أن يتفقوا على شيء معين هو يهمهم داخل هذه الجامعة، وبالتالي بإمكانهم أن يعكسوا هذا التفكير على الخارج. Et c'est comme ça que la jeunesse s'affirme face au pouvoir politique. وبهذا الشكل بإمكان الشباب أن يعني يقوم من موقفهم أمام التنظيمات ربما أو السياسية الخارجية. En posant ces conditions. وذلك من خلال وضعهم لمجموعة الشروط المختلفة. Et dans une démocratie, la condition se termine souvent par un vote. وفي إطار ديمقراطية عادة يكون شرطها هي شرط الديمقراطية دائما هو التصويت، وبالتالي من خلال التصويت يعزز من هذا الفكر.
Le troisième point, et je serai plus court sur celui-ci, النقطة الثالثة وربما سأكون قصير في طرحي. Et en plus, Éléonore pourra en parler parce qu'elle est spécialiste des partis politiques. وبعد ذلك السيدة إليونور بإمكانها أن تتحدث عن هذا الموضوع لأنها متخصصة في الأحزاب السياسية. C'est que j'appartiens à un parti politique un peu spécifique, pour ne pas dire bizarre. أنني أعتبر يعني من أعضاء حزب سياسي ربما غريب بعض الشيء أو هو ربما مختلف وغريب في نفس الوقت. Ce n'est pas un parti, c'est ce qu'on appelle une fédération de partis. هو ليس بحزب سياسي وإنما هو اتحاد أحزاب سياسية. Ces partis qui se fédèrent, ce n'est pas une alliance, c'est bien une fédération. هي ربما هو يسميه اتحاد يعني بالشكل الواضح اتحاد أحزاب سياسية. Ils s'accordent sur les points essentiels, sur les valeurs essentielles qu'ils partagent. إذن هذه الأحزاب السياسية تتفق على نقاط معينة أو أشياء معينة. Et chacun travaille sur sa spécificité. وبعد ذلك كل حزب يتخصص يعني يعمل في نقطة معينة وفقا لتخصصه أو وفقا لأهدافه. Ça permet de préserver les identités et les libertés de chacun. وهذا يسمح طبعا بحماية هوية كل حزب على حدة. Avec un désavantage, c'est que la coordination est parfois difficile. مع ربما جانب سلبي بعض الشيء وهو أن أحيانا عملية التنسيق نفسها فيها صعوبة كبيرة جدا. Enfin, dans ce parti, nous avons un président, comme dans tous les partis. إذن في هذا الحزب أو في اتحاد الأحزاب إحنا لدينا رئيس زينا زي الأحزاب الأخرى. Sauf qu'il n'est pas un chef comme les autres. ولكنه ليس رئيسا كغيره من رؤساء الأحزاب. Dans tous les partis politiques, en tout cas en général, il y a un chef et un chef unique. في كافة الأحزاب السياسية وربما بشكل عام كل حزب سياسي عنده رئيس حزب وهذا الرئيس هو رئيس يعني لديه خصوصية معينة. Nous, le chef, son rôle, c'est de maintenir les équilibres entre les différents partis de la fédération. هدف رئيس الاتحاد هو فقط إنه هو يحفظ عملية التوازن بين مختلف الأحزاب اللي هي مكونة لهذا الاتحاد. هذا دوره فقط. C'est donc plus un travail d'union sur lequel le chef de parti travaille que son propre engagement. إذن هو دوره ربما ليس لن يكون لرئيس هذا الحزب أي التزام شخصي أو بعض الأفكار الشخصية التي يعكسها على إطار هذا الاتحاد وإنما دوره هو فقط إنه يضمن اتحاد هذا الاتحاد أو هذه الوحدة بين مجموعة الأحزاب المختلفة. Je vous remercie et je suis évidemment disponible pour toute question ou tout échange et commentaire. إذا مرة أخرى أشكركم وأود أن أؤكد أنه أنا موجود في حال لديكم أي تساؤلات أو أي استفسار. هناك عبارة محورية في أدبيات فلسفة الثورة دائما ما تقال ليس هناك ثورة نجحت بالصدفة ولكن بالاستناد على المؤسسات الوطنية التي تحظى بتمثيل اجتماعي واسع داخل أروقتها الجامعة مثالا. قبل أن نذهب للاستراحة نأخذ 5 أسئلة وبعد ذلك نذهب للاستراحة. الأخ